من دعوت دئیں بلوچستان نیشنل موومنٹ ءِ مرکزی سینٹرل کمیٹی ءِ رکن و بلوچستان اسمبلی ءِ ممبر واجہ محمد ایوب بلوچ ءَ کہ آ بیت اے دیوان ءَ را شرفدار بکن۔ واجہ محمد ایوب بلوچ۔ کلاں چہ پیش ما بلوچستان و دنیا ءِ ہما درہیں شہیداناں کہ آہاں پہ ظلم و جبر و نابرابری ءِ ختم کنگ ءِ ہاترا و دنیا ءِ توکا یک انچیں سماجے آرگ ءِ ہاترا کہ آ سماج ءِ توکا قومی و طبقاتی بالادستی مہ بیت، مظلوم و محکومیں مہلوک ءِ استحصال و لوٹ و پل مہ بیت۔ انچیں نظامے آرگ ءِ ہاترا آہاں وتی قیمتی ئیں سراناں ندر کت، ما آناں دل ءِ گہرائیاں گوں سہریں سلام پیش کئیں۔ ایشی ءَ چہ پد ما چہ بلوچستان نیشنل موومنٹ ءِ نیمگ ءَ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن بلیدہ زون ءِ نوک گچین بوتگیں عہدیداراناں مبارک بات دئیں و چراں چہ ہمے امید ءَ ہمے توقع داریں کہ آ وتی تنظیم ءِ اغراض و مقاصدانی پابندی ءَ کننت و بلوچستان ءِ مظلوم و محکومیں عوام ءِ آجوئی ءِ جہد ءَ را دیما برگ ءَ ہچ وڑا چک و پد نہ بنت۔ سنگتاں، مروچی پروقاریں جلسہ ءِ دیما من شمارا اے گوشین کہ بلوچستان نیشنل موومنٹ کہ جوڑ بوتا، اے بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ واسطہ یک تاریخی فیصلہ بوتا۔ بلوچستان نیشنل موومنٹ یک جوڑ کنگ یک اچانکیں واقعہ یا حادثہ نہ۔ بلوچستان نیشنل موومنٹ ءِ جوڑ کنگ اے سوچ ءَ را دیری ءَ چہ مئے سنگتاں داشتہ۔ بلوچستان ءِ زانتکاریں مہلوک ءَ دیر ءَ چہ محسوس کتا کہ بلوچستان ءِ توکا جمہوری جد و جہد ءَ را، قومی جمہوری جد و جہد ءَ را دیما برگ ءِ واسطہ یک انچیں انقلابی پارٹی ءِ ضرورت انت۔ ہما روچا نیپ ءِ ختم بوگا، یعنی نیپ ءِ بے اثر بوگا چی سنگتاں بلوچستان ءِ توکا یک سیاسی خلائے محسوس کتگ ات۔ ہما روچا چی سنگتاں اے فیصلہ کتگ ات، ایشی سرا متفق بوتگ اتاں کہ بلوچستان ءِ توکا قومی جمہوری جہد ءَ را دیما برگ ءِ ہاترا اے وڑیں پارٹی ءِ ضرورت انت۔ 1983 ءَ بی ایس او ءِ دوئیں گروپانی یک جاگہ بوگ ءَ انضمام ءَ چہ پد اے کوشش ءِ توکا تیزی ات۔ سنگتاں ایشی توکا مزید تیزی آورت و ایشی سرا اتفاق بوت۔ بلے بی ایس او ءِ چیزے سابقہ رہنما کہ آ پہ وتی مالی مفاد و سیاسی مفادانی خاطرا دشمن ءِ دستا بہا بوتگ اتنت، تو آہاں اے جہد ءَ را، اے کوشست ءَ را ناکام کنگ ءِ کوشش کت و آہاں ایشی مخالفت کت۔ بلے مئے زانتکاریں سنگتاں بلوچستان ءِ مظلوم و محکومیں عوام ءِ، محنت کشیں عوام ءِ وارثاں اے زانت و سرپد بوتنت کہ اے دشمن ءِ دستا، اے سامراج ءِ دستا بہا بوتگ انت۔ اے وتی مراعاتاں گیشتر کنگ لوٹنت کہ آ بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ واستہ اے عمل ءِ مخالفت ءَ کنگ ءَ انت۔ تو سنگتاں، ہمے وش نیتکیں سامراجی ایجنٹاں بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ عظیمیں قوت ءَ را پروش دیگ ءِ کوشش کت، بلے اے درگت ءَ مئے نڈریں، بہادریں و مخلصیں سنگتاں بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ سیاست ءَ را بچائینگ ءِ ہاترا وتی شپ روچ یک کتنت و اے سلسلہ ءَ چہ ما مئے عظیمیں زانتکاریں سیاسی استاد، دانشور و مفکر، شہید وطن کامریڈ فدا احمد ءَ وتی سر قربان کت۔ ڈاکٹر سلیم ءَ مئے نوجوانیں ساتھی ءَ بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ سیاست ءَ را، بلوچستان ءِ قومی تحریک ءَ را بچائینگ ءِ ہاترا وتی قیمتی سر ندر کت اور امریکی سامراج ءَ و آئی بہا زرتگیں ہما دلاراں مئے عظیمیں سنگتانا چہ ما جدا کت۔ سامراج ہمے سرپد بوت و آئی دلار کہ اے سنگتانی شہید کنگا، اے سنگتانا کشگا بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ قومی جدوجہد، قومی تحریک پروش وارت، آ نزور بیت۔ آ دیما اے سنگت ءَ را دیما برت نہ کننت، جذباتی بنت، اے اشتعال ءِ توکا کاینت و آنی سامراج ءِ کوشش ہمیش ات کہ بلوچستان ءِ توکا ما یک خانہ جنگی پیدا بکیں، بلوچستان ءِ مہلوک ءِ توکا یک ناتفاقی پیدا بکیں، بلوچ گیش وت مہ بنت، آ کستیں جدوجہد کت مہ کننت، آ وتی حق و حقوقانی بارہ سوچت کت مہ کننت۔ بلے مئے بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ وارثاں، مخلصیں ساتھیاں ہما دشمنانا شکست دات، گوں وتی محنت کشیں عوام ءِ مدد و کمک ءَ گوں ہما ایجنٹانا شکست دات، آناں نیست و نابود و نامراد کت۔ آ مرچی کستیں آناں ہچ جاگہ جاگہ نے، آ روچ یک بنجاہی ءَ رواں وتارا، روچ یک قوت ءِ کرا رواں وتارا کسے سہارا دیگ ءِ ہاترا، مرچی آناں جاگہ نیست۔ ما ہمے گوشاں کہ بلوچستان نیشنل موومنٹ جوڑ بوتا پہ بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ ہاترا، ادا ظلم و جبر، نابرابری ءَ را ختم کنگ ءِ ہاترا، بلوچستان نیشنل موومنٹ ءِ جہد پہ قومی حق خود ارادیت ءِ ہاترا انت۔ مئے جہد پہ سرمایہ دار دشمنی، جاگیردار دشمنی و ترقی ءِ غیر سرمایہ دارانہ راہ ءِ سرا ما یقین داریں۔ سنگتاں، انچو کہ شمارا معلوم انت کہ بلوچستان نیشنل موومنٹ ادا ہرچ وڑیں ظلم و جبر، استحصال ءَ را ختم کنگ ءِ ہاترا جوڑ بوتا۔ بلوچستان نیشنل موومنٹ بلوچستان ءِ توکا ہما درہیں ترقی پسندیں، قوم دوست و وطن دوستیں و جمہوریت پسندیں قوتانا، مہلوک ءَ را یک جاگہ منظم کنگ ءِ ہاترا جد و جہد کنگا انت۔ بلوچستان نیشنل موومنٹ بلوچستان ءِ مظلوم و محکومیں عوام ءِ، مظلوم و محکومیں عوام ءَ را یکجاہ کنگ، منظم کنگ و دنیا ءِ، ملک ءِ دگہ ہما مظلوم و محکومیں وحدتانی، ترقی پسند و قوم دوستیں مہلوک ءِ جد و جہداں گوں ہوار کنگ لوٹیت۔ بلوچستان نیشنل موومنٹ ایندگہ ملک ءِ ہما قومی وحدتانی توکا کہ ظلم و جبر و ناانصافی و نابرابری کہ ہستیں، اودا ہم یک جوانیں، شریں سماجے قائم کنگ ءِ ہاترا جد و جہد کنت۔ بلوچستان نیشنل موومنٹ درہیں دنیا ءِ ہما محنت کشیں عوام ءِ آجوئی ءِ جد و جہد کہ بوگا انت، آہاں گوں آہاں مکمل آہانی حمایت ءَ کنت و پاکستان ءَ را، پاکستان کہ آ افغانستان ءِ توکا اودا محنت کشیں عوام ءِ یک تاریخی جد و جہدے بوگا انت، پہ محنت کشیں عوام ءِ حقانی گرگ ءِ ہاترا، آہاں کسے چہ غلامی ءَ آزاد کنگ ءِ ہاترا، آہاں یک شریں و جوانیں زندے دیگ ءِ ہاترا۔ پاکستانی ہم مداخلت کہ بوگا انت، آ مداخلت سنگتاں، بلوچستان اسمبلی ءِ توکا بی این ایم ءِ سنگت انچو با اختیار نہ انت مرکزی حکومت ءَ، بلکہ بلوچستان ءِ صوبائی حکومت ءِ درہیں اختیار پگتگ انت۔ او ادا بلوچستان ءِ حکومت ءَ را ناکام کنگ لوٹیت۔ انچو من گوشت کہ بی این ایم ءِ سنگت بلوچستان اسمبلی ءِ توکا انچو با اختیار نہ انت کہ آ درسیں تئی حقاں گپت بکن انت، بلے البتہ سنگتاں تئی نمائندگی کنگ ءِ توکا ہچ وڑیں سستی نیارتا۔ چاہے بلوچستان ءِ وسائلانی گپ بہ بیت، بلوچستان ءِ مخلوق ءِ خلاف ءَ سازشانی گپ بہ بیت، امریکی اڈہانی گپ بہ بیت، او ایندگہ ہما غیر جمہوری و غیر اخلاقی مداخلت کہ بوگا آہانی گپ بہ بیت، شمئے سنگتاں، شمئے نمائندہاں ہچ وڑیں سستی نہ کتگ۔ ما اے نہ گوشیں کہ ما اسمبلی ءِ توکا شتگیں، ما ادا تبدیلی آورتا۔ ما اے گوشیں کہ تبدیلی ہما وقت تک اتک نہ کنت کہ بلوچستان ءِ مخلوق، بلوچستان ءِ عوام اے سرزمین ءِ سرا یک خود مختاریں قومی حیثیت ءَ مہ نندیت و با اختیار مہ بیت و اے سرزمین ءِ سرا مکمل صورت ءَ بلوچستان ءِ مہلوک ءِ، بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ حکومتی مہ بیت۔ تاں وہدے اے ملک ءِ توکا تبدیلی اتک نہ کنت، اے نظام بدل بوت نہ کنت، بلے پدا ہم مئے کوشش بوتا کہ ما ہمے بلوچستان ءِ محدودیں وسائلانی حوالہ گوں ادا چیزے بہتری بیاریں اور ہمے I S I ءِ بالادست قوم ءِ جوڑ کتگیں نظام ءِ توکا وتی قوم ءَ را تحفظ بدین، وتی قوم ءِ مسئلہ ءَ را دیما برگ ءِ کوشش بکنیں و وتی قوم ءَ را، وتی مخلوق ءَ را انصاف دیگ ءِ کوشش بکنیں۔ ما مزنیں ٹاپے نشانتا کہ ما وتی تعریف ءَ بکنیں، بلے البتہ اے ما گوشیں و اے گپ ءِ گوشگا ما ہچ وڑا شرمندگی محسوس نہ کنیں کہ ما نشتا بلوچستان ءِ محنت کشیں عوام ءِ سودا نہ جتا، بلوچ قومی تحریک ءِ خلاف ءَ سازش نہ کتا۔ ما بلوچ قومی تحریک ءِ خلاف ءَ سازشاں ناکام کنگ ءِ کوشش کتا۔ ما اے گپ ءَ فخر ءَ گوں جت کنیں۔ ما اے گپ ءِ جنگ ءَ ہچ وڑا شرمندگی محسوس نہ کنیں کہ ما ادا بلوچستان ءِ توکا وتی مخلوق ءَ را، وتی عوام ءَ را منظم کنگ ءِ کوشش کتا۔ ما وتی مخلوق ءَ را سیاسی پلیٹ فارمے داتا، ما وتی مخلوق ءَ را جدوجہد ءِ سکین داتا، ما وتی مخلوق ءَ گوں دروگ نہ بستا۔ پرچا ما اے گوشاں کہ یک مفکرے، یک کامریڈے قول انت کہ آ گوشیت، ہما وہدا مردم شکست واک کہ آ گوں وتی کارکن ءَ، گوں وتی سنگت ءَ، گوں وتی عوام ءَ دھوکہ بکنت و آنا سبزیں باغ پیش بداریت کہ من پر تو واجہ اے ٹپ ءَ شاناں، من پر تو اے ٹپ ءَ شاناں۔ ما ہمے گوشاں، ما ایوکا ٹپ شانت نہ کنیں، بلے ما اے گوشیں کہ بلوچستان ءِ محنت کشیں عوام، ادے درائیں ہما زندگی ءِ درائیں شعبہ گوں تعلق داریں مہلوک اگر بی این ایم ءِ پلیٹ فارم ءِ سرا منظم بہ بیت تو یقینی گپے کہ ما ٹپ شانیں، ما وتی حقاں گپت کنیں، ما غلامی ءَ چہ وتارا آزاد کت کنیں، ما وتی سرزمین ءَ چہ دشمن ءِ چنگلاں رکینت کت کنیں۔ سنگتاں، پدا ہم مئے کوشش بوتا کہ ما ہمے محدودیں وسائلانی حوالہ وتی مخلوق ءِ مسئلہ آنی حل کنگ ءِ کوشش بکنیں، وتی مخلوق ءِ روزگار ہمے حد ءَ تک کہ بوت کنت ہمے وسائلانی حوالہ، محدودیں وسائلانی حوالہ بدییں و آپ و روڈ و اسکول و اسپتالاں بہتر بکنیں، بلے ما ہمے پیسرا گوشت کہ اے محدودیں وسائلانی حوالہ یکیں سال ءِ توکا بلوچ ءِ درہیں مسئلہ حل بوت نہ کننت، ترقیاتی درہیں کار بوت نہ کننت، بلے پدا ہم چیزے بہتری ما آورتگ و آ مئے مخلوق ءِ دیما ظاہر انت کہ ادا بیوروکریسی، افسر شاہی انچو منظم بوتا کہ آئی ادا مخلوق ءِ ہمے محدودیں وسائلانا ہم پچ گپتا، دزتا، وتی عیاشیانی سرا، عیش و آرام ءِ سرا خرچ کتا و ہمے محدودیں وسائلانا ہم مخلوق ءِ زند ءَ را بہتر کنگ ءِ واسطہ خرچ نہ کتا۔ بلے انوں ہمے مئے زر کہ استاں، آ بلوچستان ءِ شمئے نمائندہ، بیوروکریسی ءِ افسر شاہی دستاں نہ داتگ انت، آناں کسے وتی دستاں زرتا و آناں ادا مہلوک ءِ ترقی ءِ سرا خرچ کنگا انت۔ و پیسہ ادا کہ رشوت ستانی سرعام بوتا، یک نائبیا، یک ناظمیا، ادا مخلوقات چہ حد تک پریشان کتا، مخلوقانا ناجائز مقدمانی توکا ملوث کتا۔ آں چہ زر گپتا۔ بلے نوں ما اے گوشیں کہ آ نمائندہ کہ شما منتخب کتگ انت، آ کسے ادے ہما بدماشانا، ہما قوم دشمنانا لگام داتگ کہ شمارا ما اے اجازت نہ دئیں کہ شما مئے مخلوق ءَ را ناجائز بگریت و تنگ بکنیت، ناجائز آناں پریشان بکنیت، ناجائز آناں کسے وتی بینک بیلنس ءَ را زیادہ کنگ ءِ ہاترا آناں کسے شما قید و بند بکنیت۔ اے چیز و بوتا، اے شمئے دیما ظاہر انت کہ ہمے بلیدہ ءِ تہا انتظامیہ حد ءَ چہ زیادہ بااختیار بوتا، آئی ءَ ہرچی لوٹتا کتگ ادا، بلے مروچی آ تئی سرا انچو بااختیار نہ انت کہ ناجائز تئی سرا بکن۔ اے شمئے اتحاد ءِ، شمئے جدوجہد ءِ، شمئے تپاکی ءِ برکت انت کہ پیش ءِ وڑا سر عام نہ انت اے چیز۔ ما نہ گوشاں کہ مکمل صورت ءَ ختم بوتگ انت، مکمل صورت ءَ ختم نہ بوتگ انت، بلے چہ کمتری البتہ اتکا۔ اور دومی، بلوچی یک قومے کہ آ قوم دنیا ءِ توکا رسم و رواج، دود و ربیدگ، زبان ءِ نام ءِ سرا و سرزمین ءِ نام ءِ سرا زانگ بنت، بلے اے ملک ءِ اندرا مئے زبان ءَ را ہچ وڑیں اہمیتے دیگ نہ بوتا۔ مئے زبان ءَ را پیشا نظر انداز کنگ بوتا، بلے انوں ما شمئے نمائندہ اے ما کتا کہ بلوچی ءَ را پرائمری سطح تک بلوچستان ءِ وانگجاہانی توکا وانینگ ءِ فیصلہ بوتا۔ آئی سرا نوکیں سال ءَ عمل درآمد شروع بیت۔ اور دومی ادا عدلیہ را چہ انتظامیہ ہم جدا کنگ ءِ یک تاریخی فیصلہ بوتا کہ ادا انتظامیہ انچو با اختیار بوتا کہ آئی ہرچی لوٹتا کتگی و عدلیہ بالکل کسے بے اختیار بوتا، آ نادسترس بوتا۔ عدلیہ دیستا کہ یک مردمے ناجائز سول انتظامیہ سزا دیگا انت، بلے آرا مداخلت کنگ ءِ حق نہ بوتا۔ انوں عدلیہ را اے اختیار دیگ بوتا کہ آ بگندیت کہ یک مردمے ناجائز صورت ءَ سزا ءِ توکا روگا انت تو آرا انصاف دات کنت۔ آئی اے اختیار آرا دیگ بوتا، اشی سرا ہم عمل درآمد بیت۔ اور دومی ڈویژنل ہیڈکوارٹراں 50 تخت ءِ وارڈ ءِ اضافہ کنگ ءِ فیصلہ بوتا درہیں بلوچستان ءِ توکا کہ دوئیں ڈویژنل ہیڈکوارٹراں 50 تخت ءِ وارڈ جوڑ کنگ بہ بیت کہ اودا بلوچستان ءِ وتی ہما نادراہ مریضانا داخل کنگ و آہانی علاج کنگ بہ بیت۔ اور سیمی، ما اے گوشاں کہ تربت ءَ یک گرلز جنکانی کالجے جوڑ کنگ ءِ فیصلہ کہ بوتا، اے مئے واسطہ یک مزنیں شریں فیصلہ ئے۔ اشی ما ضرورت چہ دیر ءَ چہ محسوس کتا۔ او اے اشی قائم کنگ ءِ فیصلہ بوتا۔ گوادر ءَ یک انٹر کالجے قائم کنگ ءِ فیصلہ و پنجگور ءِ انٹر کالج ءَ را ڈگری ءِ درجہ دیگ ءِ فیصلہ کنگ بوتا۔ واجہ براتاں، مئے کوشش ہمے بیت، محدودیں وسائل و محدودیں اختیاراتانی حوالہ ما وتی قوم ءِ، وتی محنت کشیں عوام ءِ بہتر و شتر خدمتا کت بکنیں۔ انچیں منصوبہ، انچیں پلاننگ جوڑ بکنیں کہ چرائی ءَ مئے قوم ءَ را، مئے مخلوق ءَ را، مئے مظلوم محکومیں عوام ءِ سیاست ءَ را فائدہ بوت بکنت، مئے قوم ترقی کت بکنت۔ اے وڑیں پلاننگانی، اے وڑیں منصوبہانی جوڑ کنگ ءِ فیصلہ مئے سنگتاں کتا، بلے ما اے گوشت کہ مکمل صورتا ما با اختیار نہ کہ اشانی سرا ما باندا عمل درآمد شروع بکنیں، بلے پدا ہم وتی اے فیصلہ آنا منینگ ءِ کوشش ما کنگا ایں۔ ہمے وڑا میران ڈیم، میرانی ڈیم کہ مکران ءِ مہلوک ءِ یک دیرینہ مطالبہ ئے و یک بلاہیں ضرورتے، ایشی ءَ را اے پروجیکٹ ءِ سرا کار کنگ ءِ واستہ ما مرکزی حکومت ءَ گوں جنگ کنگ ءَ ایں و ما ہمے گوشیں کہ ایشی سرا صوبائی گورنمنٹ ءَ را فنڈ مہیا کنگ بہ بیت، زر دیگ بہ بیت کہ تا ما اشرا بس کت بکنیں و بلوچستان ءِ دشت ءِ زرخیزیں زمین ءَ را ما آباد کت بکنیں و ما گلہ، وتی زمینانی سرا پیداک کت بکنیں و خود کفیل بوت بکنیں۔ ایشی سرا ہم ما زور دیگا ایں۔ واجہ و براتاں، مئے گوں شمئے منزل اسمبلی نہ انت۔ صرف اے اسمبلی ءِ حوالہ مئے مسئلہ حل بوت نہ کننت، بلے البتہ دنیا ءِ توکا ہر جاگہ ما بچارن کہ قومی جمہوری جدوجہد کہ بوتگ انت، اودا اسمبلی ءِ سیاست ءَ را، پارلیمنٹری سیاست ءَ را نظرانداز کنگ نہ بوتا۔ اور ہمے وڑا ما ہم زانن کہ اے ملک ءِ اندرا ما مکمل صورت ءَ پارلیمنٹری سیاست ءَ را ریجیکٹ کت نہ کنن۔ پرچا ما زانن و ما سرپد بوتگن کہ اگر ہمے اسمبلی ءِ توکا ما مروین تو اے اسمبلی مکمل صورت ءَ مئے قوم ءِ خلاف ءَ استعمال بیت۔ انو کہ ما شتگین، ما وتی قوم ءِ حقانی واسطہ، ما وتی قوم ءِ مفاداتانی واسطہ اشرا استعمال کنگ ءِ کوشش کنگا ایں۔ ما جدوجہد ءِ درہیں طریقہانی سرا یقین داریں و ما گوشیں، ما شما باید ہمیش انت کہ اگر اے قوم ءِ، اے سرزمین ءِ سرا وتواجہ بوگ لوٹن، ادا یک با اختیاریں قومی حیثیت ءَ زند گوازینگ لوٹن و وتی زند ءَ را بہتر کنگ ءِ واست، بہتر کنگ لوٹن، گڑا ما شما باید انت کہ ہما حقیقی منزل ءِ واسطہ ہم تیاری بکنیں، ذہنی صورت ءَ تیار ببین، کمر بستہ ببین، وتی منزل ءَ روگ ءِ واسطہ، وتی جدوجہد ءَ را منزل ءَ برگ و سر کنگ ءِ واسطہ تیار ببین۔ مئے منزل، من گوشت، صرف اسمبلی نہ انت۔ توکا، بلوچستان ءِ توکا کسی خلاف نہ انت۔ ما کس فردی خلاف ءَ جدوجہد، گروہ خلاف ءَ جدوجہد کنگا نہ انت۔ ما مجموعی صورت ءَ پہ بلوچستان ءِ درہیں مظلوم و محکومیں عوام ءِ حقانی ہاترا جدوجہد کنگا انت، پر شمئے کلانی حقانی ہاترا جدوجہد کنگا انت۔ باید ہمیش انت کہ شما دراہ بیات اے جدوجہد ءَ وتی قومی ذمہ داریاں، قومی فرائضاں پورا بکنیت۔ و آخرا ما شما کلیں واجہانی، کلیں سنگتانی، دور ءَ چہ آؤکیں سنگتانی منتا گرین، آہانی شکریہ ادا کنین کہ آہاں ات مئے جلسہ را کامیاب کت و مارا اے شرف بخشات۔ سنگتاں، کمی ما شمئے زیادہ وہد برت، ما اشی پہلی ءَ چہ شما لوٹین۔ زندگ بات بلوچستان۔